السلام عليڪم. وعليڪم السلام بابا بسم الله بابا بسم الله. گلو واپاري جو ڳوٺ وڃڻو آهي، هي گس صحيح رهندو يا هيڏانهن وڃون؟ گلو واپاري؟ ها گلو واپاري. بابا گلو واپاريء جو ڳوٺ جيڪو آهي هن پاسي پر هي روڊ جيڪو آهي نه اهو توهان کي تمام گهڻو پوندو. هي گهٽ مان گهٽ 15 16 ڪلوميٽر هيئن ڦري ڦري وري هيئن ايندا. پوء هتان وڃون هي رستو صحيح آهي موٽر سائيڪل تي وڃون؟ موٽر سائيڪل جو گس ڪونه ٿيندو آهي پنڌ وڃي سگهو ٿا موٽر سائيڪل هتي ڪٿي بيهاري توهان پنڌ وڃي سگهو ٿا وڌ ۾ وڌ 5 منٽن جو پنڌ آهي باقي هتان توهان بابا سر ويندو هليو. وڏيرا پوء پاڻ هتان روڊ کان هلون نه روڊ سڌو آهي نه چاچا گهڻو پنڌ ٿيندو؟ 15 16 ڪلوميٽر پڪو آهي بابا. اڙي بابا مٿو خراب ٿيو اٿئي ڇا 15 16 ڪلوميٽر هيئن هلون پيٽرول خبر اٿئي گهڻو آهي 150 رپيا وڃڻ جا ڏيڍ هل گاڏي بيهار چاچي وٽ پنڌ ٿا هلون. سائين گاڏي ڪاهي هلون پنڌ ايڏو الاهي پنڌ آ. گاڏي ته چئين ٿو نه رستو ڪونهي. رستو ڪونهي گاڏي جو رستو ڪونهي باقي ماڻهو پنڌ ويندو ئي سڌو وٺي ويندو 5 منٽن جو پنڌ اٿو. سائين توهان 2 ليٽر پيٽرول کڻي ڀرايوس. اڙي مٿو خراب ٿيو اٿئي ڇا 2 ليٽر هينئر 150 160 رپيا ليٽر لڳو پيو آهي پنڌ ٿا هلون نوجوان ماڻهو آهين ڊاڪٽر اونئين به چون ٿا پنڌ هلڻ صحت لاء صحيح آهي. بيهار چاچي وٽ گاڏي چاچا ڇا ٿو چئين. بابا هتان 5 منٽن جو پنڌ اٿو هتان پر جهنگ اٿو ٿورو خطرو به ٿي سگهي ٿو هاڻي ڳوٺ جا ماڻهو هن پاسي ويندا گهٽ آهن. سائين ڀلو آهي پر هتان وڃو ڦري وڃو 2 300 جو تيل سڙندو. ڇا جو خطرو يار اسان وٽ ڪهڙو جيڪو ڇا آهي اسان وٽ. بيهار بيهار گاڏي هل. وڃو ٿا توهان جي مرضي ڀلي وڃو. چاچا پوء تون ڀلا هتي ڇا باغ جو چوڪيدار آهين؟ ها بابا چوڪيدار آهيان انبن جو چوڪيدار آهيان. او هي بابا گاڏي ڀلا. گاڏي هتي بيهاري ڇڏ بابا بيٺي هجي گاڏي توهان جي بيٺي هوندي. سائين او سائين ها. هيڏانهن اچو نه هي گاڏي جي چاٻي ته آهي تالي جي چاٻي ته ڏيو نه ته هن کي لاڪ. اڙي بابا چاچي بس چاچي کي ڏي. ها بابا ڊپ نه ڪريو. آهي چاچي ڪيڏانهن ويندو بيهاريس ڪير کڻي اسان موٽي ٿا اچون ڪلاڪ هڪڙي جو ڪم آهي. بس ٺيڪ آهي بابا هتي بيٺي هجي. چاچا گاڏي جي پارت اٿئي. بابا يار چاٻي هجيو ته پنهنجي کي هڻي وڃو. چاچا او. پوء ڏسو حالات هينئر خراب لڳا پيا آهن آئون جانچ ڪندس پر چاٻي هجيو ته هڻي وڃوس. چاچا بس وارو ڪري گاڏي سائيڊ تي بيٺي اٿئي. بيٺي آ. بابا جلدي اچ سج پيو وڃي جلدي اچ. اهو وڏيرو اهو آ. وڏيرو اهو آ. ڳالهاء نه. ڪير به هجي معاف ڪر ڳالهاء نه. هلو هتي بيهو. تلاشي وٺ. وڏيرو اهو آ ڀاء. تلاشي وٺ. وڏيرو اهو آ. نه نه ويهه ويهه هتي. وڏيرو هو آ. پئسا ڪڍ. 500 رپيا نڪتا ڏسون. هي وڏيرو هو آ. چشمو لاء. چشمو وجهيس کيسي ۾. اتي ويهه هٿ پٿ ڪري ويهه اتي. اتي ويهه. اتي ويهه. تنهنجي واري اٿئي چاچا. هلو. ڪڍ پئسا. پئسا ڪڍ. پئسا ڪڍ. پئسا هيڏا پيا. هي پيا نه. هي کڻ کڻ کڻ. وٺي. پئسا اڳي موبائل موبائل به ڏي تو مار به کاڌي پنهنجي عزت وڃائي مار به کاڌي. ڪوٽلا ڪوٽلا اٿي بي اٿي اٿي بي ڪوٽلا ڪوٽلا ڪرتو لا نه نه ڇڏ ڇڏ ڪرتو نه لارائي گهڙي لارائي گهڙي گهڙي جلدي ڪر جلدي ڪر. ها ته ڏسي نه وٺي. ها هلون هلو هلو هلو. اڙي گهوڙا ڙي اڙي گهوڙا ڙي تباهه ٿي وياسين سڀ مال کڻي ويا. سائين بچاء ٿيو. اڙي سڀ مال کڻي ويا موبائل کڻي ويا گهڙي کڻي ويا. سائين سائين توهان کي چيم اتي 2 ليٽر پيٽرول جا بچائڻ جي چڪر ۾ تباهه ڪري ڇڏيو سائين مون غريب وٽ هيا ئي 500 شام جو کير وٺان ها. اڙي مون کي ڪهڙي خبر اهي لڪا ويٺا هوندا هتي مون چيو گلو واپاري. اڙي گلو واپاري خدا جي ڪا مار پوئي تباهه ڪري ڇڏيئي. اڙي هاڻي هل سجهندي هلون ڳوٺ. چاچا ها چاچا هن باغ جو چوڪيدار. چوڪيدار آيو آهيان سائين. ها موٽر سائيڪل به وئي ڇا؟